سوہݨے دا اخلاق، نبی علیہ الصلوٰۃ والسلام دی محبت ݙیکھ کے غیر مسلم وی کلمہ پڑھن۔ اڄ اوندی اساں امت ہے، اساں کیا کریندے پئے؟ ساݙی کیڑھی زبان ہے؟ کیا ساݙا اخلاق ہے؟ کیا اساں کریندے پئے ہیں؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، نماز جیڑھی میری اکھیں دی ٹھنڈک ہے۔ اڄ اساں مسلمان کیا کریندے پئے ہیں؟ دھیریں بھیݨیں دا حق کھادی ٻیٹھے ہیں۔ اتھاں جلے ویندے ہیں پٹواری دے کولوں، اتھاں آہدے ہیں ساݙا بھیݨیں دھیریں فوت تھی ڳئے۔ سوہݨے سئیں کیا کیتے تے اساں کیا کریندے پئے ہیں؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا علماء فرمیندن، تھوڑا جیہا مسئلہ تھی پئے اپݨی گھر والی دے نال، تے نبی علیہ الصلوٰۃ والسلام جیڑھا نا آپ خود ٹر کے ڳئے حضرت علی پاک دے کولوں، تے آکھے نبی تہاݙا بیوی دا تے تہاݙا مسئلہ ہے۔ انہاں آکھیا اے گھر دا مسئلہ، چھوٹا جیہی ڳالھ ہے۔ انہاں آکھیا نہ، اے میری بیٹی ہے۔ حضرت علی، تیکوں پتہ کائنی، جݙݨ کافر میکوں تکلیف ݙیندے ہن، پتھر مریندے ہن، میݙے کولوں خون ہوندا، ایہا بیٹی میݙی اگھیندی ہے۔ مشکل وقت آئے، جیڑھا مشکل وقت آئے، ایں میݙا ساتھ ݙتے۔ تیکوں نہیں پتہ، اڄ میݙی بیٹی اگر کوئی تھوڑا جیہا ایوں کر گھنے تے توں درگزر کیتا کر، توں میݙے منہ توں ݙٹھا کر۔ اڄ اساں مسلمان کیا کریندے پئے، اپݨی دھی بھیݨ واسطے مریا ہویا لکھویندے ہیں۔ اللہ تعالیٰ ساکوں سمجھ عطا فرمائے۔